profil تاع l'entraîneur تاعو؟ Donc ça va être un profil un peu. Le choix de l'entraîneur il est compliqué parce que انت جايب درك entraîneur وتعرف باللي مهما كان l'objectif نطمعوا باش نروحوا الكوب دي موند. تجيبو تقول درك راني جاي إليميني لا كوب دي موند ما تجيش، يعني لازم تطمع حتى لاخر دقيقه باش تتاهل لكاس العالم، بس ما لازمش تكون هي المهمه الاولى باش تكون بريسيون يعني اكبر من اللي راهي كاينه ورا لونترينور ورا لي جوار. وعم بالنا بلي كاين لا كوب دافريك 2019 دركا هي نظن لو ديبا تاع لا فيدراسيون. وانا يعني كشخص كيما انت كيما كل الجزائريين اللي نتبعوا المنتخب شكون اللي والم تاع نشوفوا هما يعني vont se mettre dans cette position la fédération de se dire qui on va prendre. On va prendre quelqu'un et lui dire faut absolument aller à la Coupe du Monde. Là on va préparer les choses pour la Coupe d'Afrique. هذا هو le projet يعني que je vois moi de l'extérieur, mais je peux pas aujourd'hui me prononcer moi pour un tel ou tel sélectionneur. Ce qui est important, c'est qu'on ait de la stabilité à ce poste-là, Inch'Allah. C'est ça qui est le plus important. كلام يعني تحدثوا قبل بعد القدوم تاع زوتشي حول اللاعبين اللي ينشطوا في البطولات، وكاين بعض يعني نقدر نقولوا مالونتوندو بالنسبه للاعبين المحترفين. قال زيتشي بلي راح يكون هناك يعني اعتماد نوعا ما على اللاعب المحلي. انت واش توجه لو ميساج لي جوار اللي يلعبوا في الخارج؟ انا ما نجمش نمد ميساج يعني لي جوار اللي يلعبوا في الخارج ولا باسكو ما كانش اللي انا جوار اللي يلعب في الخارج وجوار كان جوار جزائري يلعب في الجزائر ولا يلعب في لاشين ولا يلعب في هونغ كونغ. جزائري مهما كان. يعني لا ميسيون تاعو يدافع. La mission de joueur algérien, peu importe où il est, c'est que de répondre présent quand on fait appel à lui. Et des malentendus, il y en aura sûrement encore. Parce que les malentendus ما تقلبوش أكبر من اللي كان. إحنا واش بغينا الفوتبول تاعنا يتقدم. ما ضالوش هضره صرات هضره ونضل كل نهار عقبها. Ça est donc plus important. Les joueurs تاعنا كاع عم بالهم بلي on a une mission très importante, un renouveau. Il faut les encourager dans ce sens-là. ان شاء الله. وليك عنتر يعني عنتر يحيى بعد اعتزال اللاعب دوليا في لاعبين دوليين اخرين مثلك كانوا يجيو في كل مره عندهم دي ستاج في لا دي تي ان، وعنتر تشوف في كل مره غايب. يعني شو هو العلاقه بردك مع المكتب السابق مع لا ابدا. انا كنت عندي علاقه مليحه مع l'ancienne fédération. كان عندي حتى مشكل مع لا فيدراسيون. شو يا دي بروغرام يا دي بلانينغ دونترينمون تبع. انا عندي une formation ما نجمش ندير كلش في فرد وقت انترينور هذه بعد على فما دير والو. يعني هنا اليوم كما عرضني خويا قاده باش fait des petites manifestations pour les jeunes, pour notre jeunesse, on le fait avec grand plaisir. Mais la seule raison pour laquelle je ne suis pas régulièrement venu, c'est que mon calendrier il le permettait pas. انتر كانت هناك دي كونتاكت دي فري كونتاكت عيطوا لك باش تكون؟ لا ما كان حتى كونتاكت ويعني ما اتصل بي حتى واحد يعني باش. كانت مجرد حديث صحفي؟ لا صحافة. انت يحيى كنا هضرنا على المونديال في روسيا، يعني اللي عندنا شونس صغيرة جدا. يعني انت واش راك تشوف المستقبل المنتخب الوطني تاعنا؟ مستقبل الفترة هذه اللي جاية ما تكونش سهلة. بزاف الفوتبول تاعنا عنده بزاف لي شانتيي. L'équipe nationale, il y a la Coupe d'Afrique, la Coupe du Monde, aussi la priorité.
يعني خاصة انه احنا طمعنا الشعب تاعنا في كل مرة نتأهلوا للمونديال. يعني صعيب بصح مش كل مرة تطيح في ان جروب فيه نيجيريا كامرون والجزائر. C'est un groupe très très difficile. ويروح واحد برك. D'où l'intérêt inchallah d'augmenter le nombre de pays en Afrique. Mais il y a forcément une des trois nations, des grandes nations du football. Il ne faut pas diminuer la Zambie. La Zambie, elle a gagné une Coupe d'Afrique il n'y a pas longtemps. Donc, soit l'Algérie, soit le Cameroun, soit le Nigeria, واحد منهم ما يروحش كوب دي موند. كاع طامعين يروحوا وحنا ما نجموش نقولوا حنا احسن من الناس كل دائما. لازم واحد يحكم avoir une certaine humilité, même si on va pas à la Coupe du Monde, il faut continuer à travailler. انت على بالك باللي جزنا كوتي في لاكان الاخرانيه في الكابون يقدر برك عن طريقه يقول لنا واش لو ميساج اللي بعثه له بوغرا هذه صرات يعني فيلم ماذا بينا احنا راك معنا بس مجيد ما بعثليش ميساج. كنت مع بودير سي ان هوموريست فرانكو ماروكان. كنت معاه بودير. لا بودير بعث لي ميساج كتب لي في الميساج هو مغربي قال لي 1 2 3 رونديفو اورلي باسكو انا بيردو وانا كي قلت لهم بودير حسبوها بوغي. بعد الميساج تاع بودير درته في تويتر تاعي. مسكين ماجد ما ريان دي ماجد ريان دي تو. انت كنت لعبت انت مع يوسف بالليلي في ليسبيرون دو تونس يعني راك على بالك باللي راهو معاقب تشوف باللي بالليلي راح يعاود يولي يوم فرص. نتمنى ليوسف ان شاء الله يعاود يرجع للكره. نظن باللي شاب كما هو غلط صح بصح درك كان ينجم يكون عنده فرصه باش يعاود يرجع حتى لحياته يعني تكون حاجه مهمه. انت قدامك الكاميرا واش تقول للجمهور؟ باش نقدر نقول باللي كل مره يعني يكون عندي ان غران بليزير نكون هنا في بلادنا ونتمنى ان شاء الله الفوتبول تاعنا يتقدم نكونوا كل derrière tous les que ce soit les clubs تاعنا l'équipe nationale nos joueurs inchallah qu'on soutienne tout le monde et que la critique faut faire une critique objective pour avancer quand ça va comme quand ça va pas. Il faut faire des bonnes analyses et puis à partir de là inchallah se mettre au travail rapidement parce qu'on a des échéances très très compliquées qui arrivent. ان شاء الله انت نشكرك بزاف على الصدر الرحب تاعك واللي خليتنا قصرنا معك في هذا الحوار. نضرب لكم موعد اخر في حوار اخر في موعدنا اللاحقه. السلام عليكم. تحت الرعاية السامية للسيد وزير الصناعة والمناجم.